نوجوانو، دوستو، 56 سال پہلے شہید ذوالفقار علی بھٹو ایوب خان دی حکومت وچ وزیر خارجہ رہن۔ اوں حکومت دے سیٹ اپ کوں، انہاں دے سازشیں کوں اور تاشقند دے غلط معاہدے دے نتیجے وچ ذوالفقار علی بھٹو 56 سال پہلے پاکستان پیپلز پارٹی دی بنیاد رکھی ہئی۔ اے بنیاد دراصل جاگیرداریں اور سرمایہ داریں دے خلاف ہک بغاوت ہئی۔ شہید ذوالفقار علی بھٹو نے جب اقتدار سنبھالیا ہا، اے ملک اتنا ٹٹا ہویا ہا جیندا اندازہ نہیں کیتا ونڄ سڳدا۔ ݙو حصے تھی چکا ہا، معیشت تباہ ہئی، غربت ہئی، بے روزگاری ہئی، بدنظمی ہئی۔ اللہ تعالیٰ نے اونکوں لامحدود صلاحیتاں ݙتیاں ذوالفقار علی بھٹو کوں۔ اوں ݙو میدانیں دے اتے، اندرون ملک اتھوں دے سرمایہ داریں نال اور جاگیرداریں نال لڑائی لڑی اس۔ ٻاہروں دے محاذ تے یہودی استعمار، جیڑھے سرمایہ دار مسلمان ملکاں دا استحصال پئے کریندے ہن، انہاں دے خلاف بھی جنگ لڑی اس اور مسلماناں کوں کٹھا کر کر، یہودی جیڑھے مسلماناں دے سب کنے وݙے دشمن ہن اور جیڑھے سب کنے وݙا دنیا دے وچ تیل دا کاروبار کریندے ہن، او ہی باہمت انسان کنے خوف زدہ تھی ڳئے۔ پاکستان دے اندر شہید ذوالفقار علی بھٹو نے جمہوریت دی بنیاد رکھی، لوگوں کوں اپݨے ہووݨ دا احساس ݙتا، انہاں دے بنیادی ضرورتیں کوں ہی ترٹے ہوئے پاکستان وچ پورا کیتا۔ میں بھٹو زندہ ہے، بھٹو زندہ ہے، زندہ ہے، بھٹو زندہ ہے۔ اوندی مثال تہاݙی تحصیل تونسہ شریف ہے۔ اڄ میں 70 سال پہلے والے تونسہ شریف دا نقشہ میں بزرگیں کوں آہداں، تساں یاد کرو، جیلے تہاݙے ہوٹلیں وچ، تہاݙے گھریں وچ گیس ٻلدے ہن، تہاݙا ٹائر پنچر تھیندا ہا، ڈی جی خان ویندے ہاوے، تہاݙے لوک نوجوان بے روزگار ہن۔ شہید ذوالفقار علی بھٹو دا ویژن، پسماندہ ترین تحصیل، اوں تونسے شریف دے تمام بنیادی مسائل۔ میں تونسے دے بھراوو، تہاکوں میں ہک ریکویسٹ کرنا، اساں ہر الیکشن دے اتے اپݨا گزارشات ݙیندے ہیں، لیکن تساں ساݙے نال محبت نہیں وے کریندے۔ میں آہداں ووٹ ݙیندے ویلے میرٹ رکھیا کرو۔ خدا دے بندے، اپݨے خلاف ووٹ ݙے کھڑدے ہو۔ پاکستان پیپلز پارٹی نے تہاکوں بجلی ݙتی ہئی، تہاکوں گیس ݙتی ہئی، تہاکوں سپر انڈس ہائی وے ݙتی ہئی، چشمہ رائٹ بینک کینال ݙتی ہئی، کالج ݙتا ہئی، ہسپتال ݙتا ہئی، گیس ݙتی ہئی، اور جیڑھے روزگار ݙتے ہن۔ تاریخی ڳالھ ہے، جتنے بزدار بھرا ساݙے اڄ آئے ٻیٹھن، اے شہید ذوالفقار علی بھٹو دے مرہون منت ہن۔ اڄ دا تونسہ، اڄ تساں تونسے کوں جیڑھا ݙیہدے پئے ہو، میں نوجوانیں کوں آہداں، اپݨے بزرگیں کنے پچھو۔ اگر اساں ایندے وچ غلط بیانی کریندے پئے ہیں تاں اساں سیاسی طور تے بددیانت ہیں۔ خدا واسطے، اے الیکشن بہت اہم الیکشن ہے۔ تمام سیاسی جماعتاں رڑھدیاں رڑھدیاں اوں سٹیٹس کو دے کھݙے وچ ونڄ ڈٹھن۔ میں اڄ وی چیلنج کر کے آہداں کہ لوکیں دے نال اڄ وی پیپلز پارٹی اور بلاول بھٹو کھڑے تھیا۔ نعرہ بھٹو! نعرہ بھٹو! نعرہ بھٹو! تساں اپݨے ووٹ دے استعمال کوں ایویں ٹماٹر گھندے ہو 100 روپے دے، ہک ہک داݨے کوں ݙیندے ہو۔ کروڑیں روپے دا ووٹ ہوندے، تہاکوں سمجھ کائنی ہوندی کیکوں ݙیوݨے۔ سیاسی جماعتیں کوں ݙیکھو، پاکستان پیپلز پارٹی the history پڑھو۔ شہید ذوالفقار علی بھٹو ایں ملک قوم دی خاطر قربانی ݙتی، پورا خاندان ذبح تھیا۔ ڈکٹیٹر آئے، چلے ڳئے، بھٹو جیت ڳئے، مخالف ہر ڳئے۔ بھٹو اڄ تاریخ وچ زندہ ہے۔ ذوالفقار علی بھٹو زندہ رہسی جب تک عوام دے دل وچ ہے پیا۔ ضیاء الحق دا پتر وی اڄ اپݨے پیو دے ناں تے ووٹ نہیں گھن سڳدا۔ 56 سال گزرݨ دے بعد وی اڄ وی تونسے شہید ذوالفقار علی بھٹو زندہ باد دے نعرے لڳے۔ میں نوجوانیں کوں آہداں، جیڑھے پچھلے سوشل میڈیا تے ٹریپ کر، اے بھٹو، جیڑھے پچھلے 13 دے الیکشن وچ ٹریپ تھئن نوجوان، میں انہیں کوں آہداں غلطی نہیں، انہیں امید دے اتے، آس دے اتے خالی دماغ ہن، انہیں اونکوں اپݨا رہنما سمجھے، اوندا رزلٹ او نکھتا پئے۔ اسٹیبلشمنٹ دی جیڑھی جماعت ہی آئی ہے، پاکستان دی تاریخ ہے، او پاکستان کوں تباہ کر کے ڳئی ہے۔ اے جیڑھا ہݨ ٻیا میاں صاحب آ ڳئے، اے ٻہوں وݙا ملک دا وفادار ہے، ایندی ہسٹری میں تہاکوں ݙسینداں۔ اے تہاݙی سیمنٹ فیکٹری، اے تاں میں تہاکوں چھوٹے چھوٹے انہاں دے ݙسینداں، انہاں دے وݙے فراڈ تاں ٻئے ہن، جیڑھے آہدے نے ملک دے بڑے خدمت گزار ہن۔ مسلم کمرشل بینک، اے تہاݙی لیہ آلی شوگر مل، اے سر قومی ہن، اے قومی ملکیت ہن۔ اے نیلام کر کے اونے پونے دامیں آپ گھن ڳئے۔ جݙاں اے 13 وچ چائنا ڳئن معاہدے کرݨ، انہاں دا پورا ٹٻر، پورا خاندان اپݨا ہا، کوئی ٻیا نہ وزیر ہا، نہ مشیر ہا، نہ کوئی ٻیا ٹیکنوکریٹ ہا، نہ کوئی ٻیا پاکستان دا باشندہ۔ اے پوری فیملی ڳئی ہے مختلف معاہدے کرݨ دے لائق۔ مہربانی کر کے۔ اور ہݨ تاں اللہ تعالیٰ نے اونکوں اے جائے کیتے، او ووٹ کوں عزت دو، ووٹ کوں عزت دو۔ اوندی اتنی لیاقت نہیں، اوندا اتنا ظرف نہ، اوندے اندر اتنی جرات نہیں جو او سٹیٹس کو دے خلاف کھڑے ہا۔ اے پیپلز پارٹی ہے، 56 سال کولوں سب کنے زیادہ نقصان طاقتور لوکیں کنے پیپلز پارٹی کوں تھئے۔ عدالتیں سارے ذوالفقار علی بھٹو کوں عدالت وچ قتل کیتے نے، پورا خاندان ذبح کیتے نے، ہزاراں کارکن شہید کیتے نے، لیکن اڄ وی اساں میدان وچ موجود ہیں۔ اڄ وی اساں اینٹی اسٹیبلشمنٹ ہوسوں، اساں اڄ وی سٹیٹس کو دے خلاف ہیں۔ بلاول ایہا ڳالھ کر ڳئے جب لوک سمجھے نہیں پئے۔ بلاول ہے کہ اے پراݨے نظام دے وچ اساں نہیں سیاست کریندے، اساں تبدیلی چاہندے ہیں۔ اے ملک دے اندر سٹیٹس کو ہے، پراݨے روایتی لوگ، اے اجارہ داری ہݨ نہیں چل سڳدی اور اے نہ چلسی۔ اے پاکستان دی بقا دا مسئلہ ہے۔ لوکیں کوں کشے نہ ݙیسو، اے پاکستان دا وجود خطرے اچ پئے ویسی۔ بی بی آئی آئی، اوں پاکستان کوں میزائل ٹیکنالوجی ݙتی ہئی، اوں روزگار ݙتے ہن۔ زرداری صاحب دا دور ہے، 46,000 خواتین کوں بی I S P دا پروگرام وچوں تونسے کوں پیسے ملدن۔ یار، میں نوجواناں کنے ریکویسٹ کرنا، پاکستان پیپلز پارٹی دی تاریخ کوں پڑھو۔ کہیں گودے سردار، کہیں سائیں دے اڳوں اپݨے ووٹ کوں ضائع نہ کرو، اپݨے ٻالاں دا مستقبل تباہ کریسو۔ ووٹ دا کوئی میرٹ رکھو، ووٹ دی قیمت پاؤ اپݨے دی، نہیں تے ایویں دھکے کھاندے رہسوں۔ میں اڄ پچھداں تہاکنے، کہیں غریب دا ٻال پنجاب کالج ہی پڑھدا پئے؟ اے نجکاری، نجکاری بابو دی لائی کھڑن۔ نجکاری صرف غریبیں دے خلاف ہک وݙا جرم ہے۔ پیپلز سٹیل مل دے وچ 12,000 ملازمین ہن۔ پیپلز پارٹی کݙاہیں نہیں چاہندی کہ او اے تھیوے، بیوروکریسی دی حرام زدگی کہ ساݙے ادارے کوں خسارے وی نہیں ݙیندن۔ ہݨ اے نجی ادارے اے ہن، اے تساں اپݨے تعلیمی ادارے ݙیکھو، اے اکیڈمی وچ غریب دا ٻال پڑھ سڳدے؟ اے ہسپتال وچ غریب دا علاج ٹھیک تھیندے؟ ول اساں اوہو رستہ کیتی جنوں جیڑھا تباہی والا ہے۔ اساں سوچوں کائنا، کݙاں سوچیسوں؟ پچھلا الیکشن تھئے، سب لوک آہدے ہن سئیں، تہاݙا کینڈیڈیٹ کمزور ہے۔ میں کہ بھائی میݙے نال ڳالھ کر۔ ہاں سئیں، عطاء اللہ صاحب کمزور کینڈیڈیٹ ہے۔ میں کہ میݙے نال دلیل نال ڳالھ کر۔ میں کہ سب کنے پاکستان دی وݙی پارٹی the ticket اکنے ہے، او ساری وݙی گدی دا جانشین ہے، کوئی اوندے اتے کرپشن دا داغ ہے؟ او بہانے نہ بݨاؤ۔ ݙر ہوندے وے، خوف ہوندے وے، لالچ ہوندے وے، کیڑھے حساب ووٹ کوں غلط استعمال کریندے ہو؟ میرٹ تے ووٹ کوں ݙیو۔ اگر ساݙا میرٹ نہیں بݨدا، بے شک جڳ دی لکھ ݙے کے۔ پاکستان دے اندر ہک تونسہ ہے، پاکستان دے اندر پیپلز پارٹی کنے علاوہ کہیں the merit بݨدا ہی نہیں ووٹ دا۔ واحد پارٹی ہے جیڑھی سارے صوبے دی نمائندگی کریندی ہے، غریب لوگوں دی نمائندگی کریندی ہے، مزدور دی نمائندگی کریندی ہے۔ ملازم، اے ملازم طبقہ ہمیشہ مخالف ہوندے۔ پاکستان پیپلز پارٹی کوں کݙاہیں نہیں ووٹ ݙتا۔ تہاݙیاں تنخواہیں ڈبل کائیں کیتن؟ تہاݙیاں پنشنیں ڈبل کائیں کیتن؟ خدا دے بندے، کوئی عقل نال ڳالھ کرو۔ اساں جیڑھے پیپلز پارٹی دے لوگ، اساں مر ڳئے ہیں تحصیل، ساکوں جیڑھے مخالف ہن کھا ڳئے۔ روزی، رزق، تکلیف اللہ تعالیٰ دی ذات کنے ہوندی ہے۔ اپݨے فیصلے کوں ٹھیک کرو، فیصلے ٹھیک نہ کریسو، آوݨ آلیاں نسلاں ہی دلدل اچ رہ ویسن۔ نہ تہاکوں صحت ملسی، ادارے تباہ تھی چکن، کوئی انصاف ملدے تہاکوں؟ تہاݙے ٻچے تعلیم کیتی ویساں۔ اکرم خان صاحب کینڈیڈیٹ ہے، اکرم خان کوں نہیں، پیپلز پارٹی کوں ووٹ ݙیو۔ پارٹی دا اکرم خان پالیسیاں دے اتے عمل کریسی اتھاں۔ جیڑھے اے آسن، کوئی فرد دی کوئی حیثیت نہیں ہوندی۔ انہاں دے کولوں پاکستان پیپلز پارٹی the ticket ہے، ہک وݙا اعزاز ٻیا کیا ہووے؟ ٻال ڳالھیں ٻہوں سارے ہن، وت اڳوں ٹائم وی ٻہوں ہے، ولا الویسوں تہاݙے نال۔ میں کوئی غلط ڳالھ کیتی ہو، معذرت کرنا، والسلام۔ سردار اکرم ملغانی خان، سردار اکرم ملغانی خان۔ بالکل جیویں صابر خان آکھے، پاکستان پیپلز پارٹی ہمیشہ غریب دی ڳالھ کیتی ہے، ہمیشہ عوام دے نال کھڑی ہے۔ بلاول بھٹو زرداری وی ہمیشہ عوام دی ڳالھ کیتی ہے۔ آصف علی زرداری صاحب دا ہکو ٻال ہے، او وی اوں پاکستان دے حوالے کر ݙتے۔ میں ریکویسٹ کریساں صوفی نیاز صاحب کوں، او اپݨے خیالات دا اظہار کرن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تقریر دی کوئی دوستو گنجائش نہیں رہ ڳئی۔ صابر خان دے بعد جیڑھے ساݙے لیڈر ہن، باقی صرف میں پاکستان پیپلز پارٹی دے 56 یوم تاسیس دی تساں دوستیں کوں مبارک ݙینداں۔ پاکستان پیپلز پارٹی زندہ باد۔ میں ہݨ پہلے اعظم خان کوں ݙیو۔ میں ہݨ دعوت ݙینداں سردار محمد اعظم خان ملغانی کوں۔ سردار صاحب، ایݙو والا خطاب۔ او ہے ذرا، لائٹ ہے، ایݙو لائٹ ہے ذرا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے سر۔ ہاں، ادھر، ادھر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے دوستو، بھراوو، السلام علیکم۔ وعلیکم السلام۔ میں خواجہ عاقب صاحب، سردار فیاض خان ملغانی، صابر خان بزدار، بابا صوفی نیاز خان بزدار اور سارے ساݙے عہدیداران تے پارٹی کوں سلام پیش کرینداں۔ میں ریکویسٹ کریساں کہ ساݙی پاکستان پیپلز پارٹی شہید ذوالفقار علی بھٹو دی ہک جماعت ہے۔ شہید ذوالفقار علی بھٹو صاحب دی پاکستان واسطے ٻہوں وݙیاں قربانیاں ہن۔ او ساݙی پیپلز پارٹی ٻہوں وݙیاں قربانیاں ݙتن۔ شہید ذوالفقار علی بھٹو صاحب کوں لے کے گھن کے محترمہ بے نظیر شہید تک۔ اے واحد جماعت ہے۔ ساݙا ملک ہک زرعی ملک ہے۔ جݙݨ ہی اے پارٹی اقتدار اچ آئی ہے، ایں پارٹی نے ساݙی زراعت کوں، ساݙے کݨک دے ریٹ کوں، ساݙے کھاد دے ریٹ کوں کم کیتے، گندم دے ریٹ ودھائے، کاٹن دے ریٹ ودھائے، اور ہمیشہ غریب نچلا طبقہ خوشحال تھئے۔ میں ریکویسٹ کریساں، اے او پارٹی ہے جیڑھی ٻہوں زیادہ قربانیاں ݙے چکی ہے۔ ایں پارٹی دے نال تھیوو، مظلومیں دا ساتھ ݙیو۔ انشاءاللہ تعالیٰ ایں تونسہ شریف وچ ایں پارٹی کوں انشاءاللہ تعالیٰ ہک جان، ہک اساں تساں ݙیوݨی ہے، تساں بھراویں ݙیوݨی ہے، اور انشاءاللہ تعالیٰ اساں ایکوں ابھریسوں اور کامیابی تساں بھراویں دی تھیسی انشاءاللہ تعالیٰ۔ تساں سارے بھراویں کوں ریکویسٹ ہے، تساں شہید بھٹو دی پارٹی دا ساتھ ݙیو اور ایں پارٹی کوں انشاءاللہ تعالیٰ اقتدار اچ گھن آؤ۔ والسلام سی۔ سردار اعظم ملغانی خان زندہ باد۔ سردار اعظم ملغانی خان زندہ باد۔ میں ہݨ دعوت ݙینداں، میں دعوت ݙینداں تحصیل صدر پاکستان پیپلز پارٹی خواجہ محمد عاقب حسین صاحب کوں کہ او خطاب فرماون۔ میں یوم تاسیس دے اتے اپݨے پاکستان پیپلز پارٹی دے کارکناں کوں، جیالیاں کوں مبارکباد پیش کرݨا، اور میں ایں تقریب تے جتنے بھی میرے دوست ہیں، تونسے شریف وچوں، سوکڑ وچوں، خصوصاً سردار اعظم خان صاحب، سردار حسن خان صاحب، انہاں دا میں شکریہ ادا کرݨا۔ اور پاکستان پیپلز پارٹی ہمیشہ غریب دا ساتھ ݙتے، مظلوم دا ساتھ ݙتے، اور میں تہاکوں مبارکباد پیش کرنا سردار صاحب، تساں ایں شہیدیں دی پارٹی شامل تھئے ہو اور انشاءاللہ جیت تہاݙی ہے۔ اللہ دے حکم نال انشاءاللہ۔ اساں پاکستان پیپلز پارٹی دے ورکر جیالے تہاݙے نال ہیں، انشاءاللہ ہر فورم تے نال ہیں، ہر وارڈ اچ نال ہیں، تونسے شریف دے ہک ہک وارڈ اچ انشاءاللہ اساں تہاکوں سپورٹ کریسوں، پارٹی کوں سپورٹ کریسوں اور انشاءاللہ تہاکوں اساں کامیاب کرویسوں۔ اور میں تونسے شریف دے عوام کوں اپیل کرنا کہ پاکستان پیپلز پارٹی کوں ووٹ ݙیو، عوامی پارٹی کوں ووٹ ݙیو، بلاول کوں ووٹ ݙیو، او پارٹی کوں ووٹ ݙیو جئیں تونسے شریف کوں گیس ݙتی ہے، جئیں تونسے شریف کوں سنگڑ پل ݙتی ہے، جئیں تونسے شریف دے وچ بجلی ݙتی ہے، جیڑھی پارٹی تونسے شریف ڈگری کالج ݙتے، چشمہ رائٹ بینک کنال ݙتی ہے۔ ایندے کولوں اگر کہیں پارٹی کولوں زیادہ تہاکوں کہیں شے ݙتی ہے تاں ضرور تساں ݙیکھو۔ تساں جیڑھے ویلے وی جیڑھے منصوبے کوں ݙیکھسو، تہاݙی جیب وچ شناختی کارڈ جو ہوسی، او وی ذوالفقار علی بھٹو دا ہوسی۔ اور میں تمام دوستاں دا ولا وی ہک دفعہ شکریہ ادا کرنا اور ہݨ کیک انشاءاللہ کٹیسوں سارے بھرا مل کے۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بس ٹھیک ہے۔ ذرا پچھے تھیو۔ تھوڑا پچھے تھیو۔ پچھے تھیو، پچھے تھیو۔ کمرہ کو نام ہے۔ اڳوں نہ آوے ہݨ۔ اڳوں نہ آوے، نہ آوے۔ لالا قاسم بھی نال تہاݙے آ ڳئے۔ ہاں، چھکی، فوٹو چھکی۔ شاہ صاحب۔ ٻاهر وڃو يار، ٻاهر وڃو، ٻاهر وڃو۔ ٻاهر وڃو، ٻاهر وڃو، ٻاهر وڃو۔ ٻاهر وڃو يار، ٻاهر وڃو۔ حبيب خان، هڪ سيڪنڊ، حبيب خان۔ ٻاهر وڃو، ٻاهر وڃو۔ بس، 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 بس۔ کیک آوے، کیک۔ ہیلو۔ ہیلو۔ حسن خان تو اعظم خان سرنا ہک منٹ کیک۔ اچھا۔ رہو کھلا تھی یار۔ قاضی صاحب، رہو کھلا تھی جو۔ جی ہاں۔ ایک منٹ۔ چھری دکھا، حبیب، چھری۔ غموں کے دل پہ تیرا تیر۔